جیڑھے ڄم ڳئے یار دی صورت تے، جیڑھے ڄم ڳئے یار دی صورت تے، او نین ہٹاݨے اوکھے نے۔ جیڑھے ٻہہ ڳئے یار دی چوکھٹ تے، او پھر اٹھاݨے اوکھے نے۔ جیڑھے ڄم ڳئے یار دی۔ فدا حسین مصطفی فرمیندے پئے ہن، اے محفل ممتاز قادری رحمت اللہ علیہ دے ایصال ثواب وچ وی ہے۔ سماعت فرماؤ، او عاشق رسول، بندہ ایویں آکھ ݙیندے میں عاشق رسول ہاں، ایویں آکھݨ نال ڳالھ نہیں بݨدی۔ سماعت فرماؤ کہ عاشق نے کیا لکھے۔ ڳل منہ نال کرݨی سوکھی ہے، پر کر کے وکھاݨی اوکھی ہے۔ ڳل منہ نال کرݨی سوکھی ہے، پر کر کے وکھاݨی اوکھی ہے۔ ایمان دے دعوے ہک پاسے، ایمان دے دعوے ہک پاسے، پر ٻال کہاݨے اوکھے نے۔ جیڑھے ڄم ڳئے یار دی۔ پڑھ قیدے قاضی کیا ڄاݨے، پڑھ قیدے قاضی کیا ڄاݨے، کیں عشق دا سبق پڑھیندے۔ آ ہجر فراق دے چرخے وچ تھی لیراں ماس کتیندے۔ پا پریت دے گھنگرو پیریں وچ، نچ نچ تے یار منیندے۔ اکرام، اکرام، علم دی حد اکرام ہے جتھاں، شروع عشق اتھاؤں تھیندے۔ جیڑھے ڄم ڳئے یار دی صورت تے، جیڑھے ڄم ڳئے یار دی۔ جدوں نانگ عشق دا ݙس جاوے، جدوں من وچ ماہی وس جاوے۔ جدوں نانگ عشق دا ݙس جاوے، جدوں ماہی دل وچ وس جاوے، اودوں نیر اکھیں دے او دنیا توں، اودوں نیر اکھیں دے دنیا توں پھر یار لکاݨے اوکھے نے۔ نعرہ تکبیر، نعرہ۔ نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری۔ آخری شعر سماعت فرماؤ۔ ساری عمر گزری، ساری عمر گزری غفلت وچ، اساں دین ایمان کوں بھل ڳئے سے۔ نہ شوق نماز دا ہے ساکوں، تاہوں یار اذان کوں بھل ڳئے سے۔ ودے رہندوں مست گناہ وچ، ودے رہندوں مست گناہ وچ، اتے دین ارکان کوں بھل ڳئے سے۔ جیڑھا حامی ساݙا رازق ہے، اساں اوں رحمان کوں بھل ڳئے سے۔ بدکار ہیں پر بدبخت نسے، اے تاں کات نیارا کافی اے۔ توں عابد ہئیں حبدار اساں، اے لیکھ ونڈارا کافی ہے۔ جئیں چندر کوں کیتے ݙو ٹوٹے، جئیں چندر کوں کیتے ݙو ٹوٹے، او انگل اشارہ کافی اے۔ اکرام اساں بدکاراں دا، لڄپال سہارا کافی اے۔ آ جیڑھے ڄم ڳئے یار دی صورت تے۔